بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچی مات گوار برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بی بی۔ اللہ ء چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی پدا واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ء زندگی باروا تقریباً 11 ویڈیو من شمے نیمگا اڈ کتا کہ واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ء جو حمایتی بیتگاں، کافراں مختلف طریقہ چہ تکلیف داتگاں۔ انچو کہ ویڈیو چہ ساری من شمارا گوشتگا کہ کافر مختلف طریقہ چہ واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ستائینتگے، وت موتانا مشورہ کتگے کہ چے بکنیں، چے مکنیں۔ انچو کہ یک سردار پرماتگے کہ برو واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم مننے کوشش بکن، بلے واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اللہ پیغمبر بیتا۔ تو درائیں پروپیگنڈا کتگے کہ جادو وغیرہ اے دیتاں کہ نی کافراں دیت کہ مئے جو استیں ابر استاں آ درائیں نالگایاں پروپیگنڈا بیتا، ہاں ہم ناکام بیتا۔ تو نی پدا واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم خلاف شتاں، گوشتے کہ مدینہ یہودی استاں، ہمایانی ما رویں مشورہ کنیں، آ چے گوشاں وانندواں، آ جو استیں گوشاں ما بھی پیغمبرے، یعنی کہ حضرت موسیٰ جو استیں، حضرت داؤد علیہ الصلوۃ والسلام پیروکاریں۔ ہمایاں تو دو مردم، یکی نام منی خیالا کتاباں لکھتا، سیرت مصطفی تہا لکھتا کہ دو مردم اشاں روان دات کہ یہودیانی کرا کہ برے اور بگوشے واجہ محمد صلی اللہ علیہ وسلم باروا کہ واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم اے پیم، اے پیم دعویٰ کنتیں۔ اے شتاں دوئیں دو مردم، تو دو مردم شتاں یہودیاں گوں ملتاں مدینہ تہا۔ تو آیاں جو استیں یہودیاں گوشت کہ سئے سوال بکنے واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم چہ، یعنی کہ مرچیگیں گپ ہمے بیتیں کہ یہودیانی سئے سوال اور آیانی جواب چے دات واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم۔ تو اے دوئیں مرد شتاں ملتاں مدینہ یہودیانی ملایاں گوں، یہودیانی ملایاں مرچی ما گوشنے ربی۔ تو یہودی ملایاں گو کہ سئے سوال بکنتے۔ پہلا ہمے سوال بکنے واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم چے کہ ہما ورنایانی قصہ چی ایں کہ گاریا شتگاں، پدا چے بیتا اور آیاں گوں ہور یک کچکے بیتا، یعنی کہ اصحاب کہف، 16می سپارہ تہا آیت استاں، سورت ہستیں۔ انشاءاللہ موقع ملی آئی باروا بھی من شمارا گوشاں کہ اصحاب کہف، یعنی کہ ہما ورنایانی باروا جست بکنیں کہ غار تہا شتگاں، پدا زندگ بیتگاں، پدا دنیا چہ شتگاں۔ باز وقتا یعنی کہ اللہ رب العزت واپینتگاں، پدا زندگ کتگاں۔ یعنی کہ ہما ورنایانی باروا جست بکنے واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم۔ دومی جو استیں ہما مردے باروا جست بکنتی کہ ہمایا سرزمین ء درائیں حکومتی کتا، یعنی کہ امریکہ ء چہ بگر جاپان تک، ناروے ء چہ بگر ساؤتھ افریقہ تک، چاروں یعنی کہ سرزمین ء مکمل حکومتی کتگی ہما مردم کئے بیتا، یعنی کہ ذوالقرنین باروا جو استیں جست بکنتے۔ سیمی سوالا جو استیں جست بکنے محمد ء چے صلی اللہ علیہ وسلم ء چے روح چی؟ اے سئے سوالا جست بکنتی۔ اگر پہلا دومی سوال جواب داتی اور سیمی سوال باروا واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم خاموشی اختیار کو، شما تو بسمجھے کہ اللہ پیغمبریں، اللہ رسول۔ تو اتکاں، اے دوئیں مردم اتکاں، کافرانی سردارانی دیما اے ہبر ایر کتنتے کہ بھی یہودی جو ملا استاں، اے گوشگایاں کہ بھی اے سوالا بکنے واجہ محمد مصطفی صلی اللہ علیہ وسلم چے کہ ہما ورنا کئے بیتگاں کہ غارا شتگاں، باز وقتا 200، 300 چکا سال تک جو استیں واب بیتگاں، پدا اللہ رب العزت زندگ کتگاں، کئے بیتگاں۔ تو اللہ رب العزت سورہ کہف نازل کو اور آ سورہ کہف تہا یعنی کہ ہما ورنائنی بارو استیں، پدا ذوالقرنین بادشاہ بارو استیں کہ آئیا درائیں ہرچ میتگیا، ہرچ ملکی سرا جو استیں حکومتی کتا۔ اور سیمی روح متعلق اللہ رب العزت ءَ اے آیت نازل کو، یسألونک عن الروح قل الروح من امر ربی، کہ اے شمارا چہ جست کناں روح متعلق، روح چی یے؟ شما انچو ایشاں جواب بدے، قل الروح من امر ربی، کہ بگوش اے کافراں کہ روح استیں منی پروردگارے نیمگا چہ استیں۔ بس، زیادہ جو استیں روح متعلق مگوش، روح متعلق سمجھگ آسان نہیں نا۔ کہ روح چی ایں، چو کہ علمایاں بھاو لکھتا، امام غزالی رحمہ اللہ یا دیگراں، کہ روح حقیقت حالا اللہ رب العزت بزاں کہ ما ہمینچو زانیں کہ روح بعینہ ایشی شکل و صورت انچوشیں کہ انسانی صورتیں۔ مثلاً منی شما شکل و صورت گندگتا، روحے بھی ہمے شکل و صورتیں۔ منی چماں شما گندگتا، من ابرایاں، شما اشکنگتا، اے روحے گوں تعلق یعنی کہ جسماں گوں استیں۔ اگر روح جو استیں جسماں چہ در کئے، اے جسماں ما گوشیں مردگ، مردگیں جسم۔ یعنی کہ روح حقیقتا جسماں گوں تعلق استیں، روح زندگ بیگی ہمشیں کہ یعنی کہ جسم تہا اللہ رب العزت جو استیں مان کتا روان داتا۔ تو روح متعلق اللہ ہی رب العزت زانتیں کہ روح چی یے۔ تو بہرحال ہمے جواب داتاں واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، بلے کافر پدا مایوس بیتاں، کافر مایوس بیتاں۔ پدا ہما مسلمان کہ غریب تاں، ہما مسلمان کہ مکہ تہا آیانی خاندان نیست تا، پدا زیادہ تکلیف داتنت۔ انچو کہ حضرت عمار یاسر رضی اللہ تعالیٰ عنہ خاندان بیتا، کہ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ کئے بیتا؟ کتابانی تہا لکھتا کہ حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ حقیقتا یمن مردم بیتا۔ آ بزگ مکہ ءَ اتکا بیتا، وتی جو استیں گوشاں کہ آئی برات گار بیتا، تو وتی براتے تلاشا اتکا مکہ ءَ۔ تو یک مردمے استا ابو حذیفہ، آئی گوں سنگت منت یاسر، تو یاسر جو استیں حضرت ابو حذیفہ کہ استا مردمیا، آئیا جو استیں وتی کنیزی گوں یک باندی گوں سیر داتی، آروس داتی، نکاح داتی یاسرے۔ تو یاسرا نکاح کو، جو استیں سمیہ آئی ناما، بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہا۔ تو اما یعنی کہ کئے پیدا بیت؟ عمار پیدا بیت۔ عمار پیدا بیت، یاسر ءَ دگہ چک بھی بیتگنتی، دگہ چک جو استیں، انچو کہ کتاباں لکھتا کہ دگہ چک جو استیں اسلام چہ ساری، یعنی کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اعلان نبوت چہ ساری آ جو استیں وت موتانا میڑتگاں جو استیں، بہرحال آ دنیا چہ شتا۔ تو اے جو استیں یمن مردم بیتگاں، اے قحطان قبیلہ چہ ایشاں تعلق بیتا، انچو کہ عرب وتارا قحطان گوشاں، یعنی کہ یمن جو اصل باشندہ ہیں، قحطان عربی النسل ہیں۔ تو بہرحال حضرت یاسر رضی اللہ تعالیٰ عنہ خاندان شاں باز تکلیف داتا، شہید کتے بی بی سمیہ رضی اللہ تعالیٰ عنہ، لیکن بہرحال اسلام اعلان کو تو اے خاندان سجنا چہ ساری مسلمان بیت۔ انچو کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عمار باروا گوشتا، یاسر باروا گوشتا کہ ایشی ایمانا پراں، ایشانی ایمان سرا چہ بگر جھال تک استیں۔ تو بہرحال اے کافر یعنی کہ ہما مسلمان زیادہ تکلیف داتگنت کہ آیانی خاندان مکہ ءِ تہا نہ بیتا۔ یعنی کہ بلوچ گوشاں کہ ساد ہمودا سدی کہ نزوریں۔ تو واقعی انچشیں روچ مرچیگا بھی انچشیں۔ ما چاریں قوم ءِ خاندان ءِ تہا یک مردمے بزگ اگر معاشی حوالہ چہ کمزوریں، معاشی حوالہ چہ نزور بیتیں، تو ہمائی ءَ زیادہ جو استیں انسان جو استیں ذلیل و خوار کنگا لگاں، جال چنگا لگنتی، گوشنتی ایشی عقل نیستیں، بالکل بے عقلے۔ تو معاشی حوالے چہ یک مردمے کمزور بی، خاندان حوالے چہ کمزور بی، مرچیگا بھی روچ مرچی۔ حالانکہ انچیں مردم استاں کہ وتی براتا بھی کم نظرا چارگا لگاں۔ اگر یک مردمی ءَ پوسٹ ملتا، آ وتارا باز جو استیں مزن سمجھگا لگی، برز سمجھگا لگی کہ من تو منا جو استیں ایشی ءَ و کس جست نہ کن، ایشی ءَ و فلاں جگہ ءَ و کس چاری تک نہ، منا جو استیں چاراں منا۔ اے بھی تکبر نشانی ہے، چونکہ ابو جہل نشانی بیتا، ابو لہب جو استیں نشانی بیتا، فرعون جو استیں نشانی بیتا۔ تو بہرحال اے چیزاں ما جو استیں بہ بچیں۔ تو بہرحال ہمے پہ مسلمان جو استیں تکلیف داتنتے، باز تکلیف دیگا چہ رند تو واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اجازت بھی داتاں کہ شما دومی رندا بھی حبشایا جو استیں شت کنے۔ نی کافراں جو استیں چے کو پدا دیما انشاءاللہ دگہ یک ویڈیو ایڈ کناں۔ مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔